నజరు ఆజం తీసిన వాపస్ ది ఫోల్డర్ ఆప్షన్ తా రాజం అన దోల లేట్ షేప్ కి దోల లేట్ రద దసు జబరాషన్ తీసిన ది డి డ్రైవ్ తా ఔర్ రాజం దిల్ తక్ వ్యూ కి ఫోల్డర్ ఆప్షన్స్ తా రాజం లాస్ట్ నంబర్ మి సో కమాండ్ వీల్ యు కన చి బై కి ముసర షో ఎన్క్రిప్టెడ్ ఆర్ కంప్రెస్ ఇన్ టిఫిస్ ఫైల్స్ ఇన్ కలర్స్ ఔర్ నం దే బారే కి సో ఖబర్ ఇక్కడవి షో ఎన్క్రిప్టెడ్ దే బారే కి పరునువి ఔర్ దే మతబ ముసర దావ్ کچری تاسو غواړی چې یو بل یوزر ستاسو دا فایل ونګوري یو بل یوزر ستاسو دا فایل ونګوري نو د هغې دپاره مونږ به یو طریقې استعمالوله چې هغې ته انکرپشن به وته وي او انکرپشن مانه چې کوم دی سیکیورټي ده او سیکیورټي مطلب دا دی چې بل یوزر ستاسو فایل نشي کتی په فایل کې دننه چې څومره ټیکسټ دی نو هغه نشي کتی نو زه به راشم دې ځای نه وګورئ که چېرته ما سره یو فایل وي او زه غواړم چې بھائی هغه څوک ونګوري तो पदे बांधे राइट क्लिक का और दागे न पस प्रॉपर्टीज तराशे द प्रॉपर्टीज न पस से कम देखो रदीज एन एडवांस तराशे और द एनक्रिप्ट कंटेंट्स टू सिक्योर डेटा तो टिक मार्क आन का और दाओ के करी से ना एंड देन क्लिक ऑन ओके बटन जब आते हुए इनक्रिप्ट द फाइल ओनली जो तो हाँ द फाइल रहा था सिर्फ इनक्रिप्ट का तो सो गो रे कना द फाइल है माँ तो सुमर सही तरीके से इनक्रिप्टेड कर द इनक्रिप्शन मतलब दा दे چې بل یوزر دا فایل چې کوم دی په دې کې دننه څومره ټیکسټ دی هغه نشي کدی پرون مې تاسو دا خبره کلیئر کړه تا که تاسو فولډر آپشنس ته واپس راشئ بیا دې ځینه ویو ته راشئ او ګورئ دا ټیک مارک تاسو لرې کړ د دې کار صرف دا دی چې دا رنگ یې شین غوندې دی چې دا ټیک مارک تاسو لرې کړ او کیم کړ نو یا ساتې دا به تاسو لم په تور رنگ کې بیا تخی او کنه بیا تاسو دې فولډر آپشنس ته رالې بیا دې ځینه ویو ته راشئ او دلته وګورئ دا ټیک مارک مې دې ځینه آن کړ او دا مې اوکے کړ نو رنگ به بیا ما سره مختلف شي د دې مطلب مون سره دا دی د دې میتھډ او مطلب مون سره دا دی چې مونږه مطلب دا فایل سیکیور کړی دی محفوظ کړی دی او د لارې نه چې کوم دی زدا بل یوزر چې کوم دی دانه شي سو خلاص وړي جاوید مخ کرا شو دلته دلته مخ کرا شو دلته مخ کرا شو السلام علیکم یادوما چاگی دا بارا با رائٹ کلک کے او دل دا با سائن آؤٹ ترا شے او دا سائن آؤٹ نپس چکم دے دا یوزر چکم دے دا لیکل نشکتے دا خبر زین کیا دو ساتے بیارا شے اگر دے زین فولڈر آپشنز تا او دا فولڈر آپشنز نباد چکم دے شو پاپ اپ ڈسکرپشن فال فولڈر اینڈ ڈسٹاپ آئٹمز نگر ایک چری تاوز دا ٹیک مارک آنوی او تاوز پا دے فولڈر باندے ادرے گے نگر تاوز تا بے اگر معلومات خول دا چا دے سائز سومر دے دا دے ڈیٹ پکم تاریخ جوڑ شوے دے پدې کې کم کم ټیکس موجود دی ما سره نو کوزه دې فولډر آپشنز ترا شم دې ځنه ویو ته او دا غې نه پس کم دی وګوره دا ټیک مارک مال لري کې او دا مې وکې ک نو یا ساته دا فولډر معلومات چې کم دی بیا څو نه شکته وګوره نه دې تک دې شمخ خو به تاریخ هم تاسو ته خو اوس هغه تاریخ هم تاسو ته نشي خو دلې او کنه دې فولډر آپشنز ترا شه بیا دې ځنه ویو ترا شه دلته او دا غې نه پس دا ټیک مارک هم آن کو دا مې وکې ک نو یا ساته بیا دا فولډر چې کم دی تاسو دا معلومات یو په یو دی لارې نه کتی شي بیا دی فولڈر آپشنس تراشے بیا دی ویو تراشے دلتا او داغے نا پس ماس رے دے شو پریویو ہینڈلز ان پریویو پین گورے یاد ساتے پریویو سے تے بھی لکھی گی یو فائل دخلا سولو نمخ کی قتلو تے بھی لکھی پریویو یو فائل تا سو خلاص ہوئے کنا داغے نمخ کیا گورے چھ پدے کسی سے ٹیکس تے نزبا دی پریویو پین تا براشم پریویو پین پین وی یو حصے تا وگورے چھ کلم وی داغا ٹک مارک آنی چھ پدے فائل کے دننا سومر ٹیکس تے نہ بتا تو یو پیو آٹومیٹکلی کاری بات اگر ایک تاسو دل تراشے اگر سومرا آسان طریقے سرا تا فائل دے زنے یو پیو کتے شے دا بتا اس تا لے خی چکل فولڈر آپشنز تراشے بیا دے زنے ویو تراشے او دا غی نپس شکم دے گورے دا ٹک مارک تا سرا آنی کدا ٹک مارک تا سرا آف شو دا مکے کو یا ساتے بیا پدے فائل کی چھ دنن سومرا ٹیکس تے نو با دے پوزیشن بانے پدی زکے بے تا اس تا نخی کتا سو واپس دے فولڈر آپشنز ترا لے بیا دې ځای نه ویو ترا لے او دلته وګوره دا شو پریویو ہینڈلز ان پریویو پین ته مې ٹک مارک آن کو دا مې اوکے کدی ځای نه
میاس ساتے بیا چھ پدی فائل کے دن نہ سومرا ٹیکس تے اگا تا اس دخلاصول نہ مخ کیو پیو کتی شی چھ وی ددی سم مطلب دے او منگ سنگ طریقے سردا خود لی شی دیتا بیا فولڈر اپشنز ترا شی نی کوشش کرے چھ دا یو سو اپشنز دی ادی پریکٹیکل مثالات شتا یو پیو وتا سو کتی شی اس کدا ٹک مارک ما اف کو میاس ساتے دا معلومات پتہ اس نہ در گئی نور زمانہ دے پکار دا پریو پین باندے واپس کلک کا چھتا کم لگ ایری ایدر کڑے وا اگے تا اس کو واپس چھکم دے ہائی ڈے کو فولڈر آپشنز طرح شے دیسے نا ویو تا اور پائی کے اگرے یو بل کمانڈ دے چاہے تا شو سٹیٹس بار واتے وی لکی گی نو گرے دا لاند چخکاری اگرے 19 آئیٹمز 1 آئیٹم سیلیکٹیڈ دوم رے سپیس دے اگرے دیسے نا سونا زبردست دے کیس را دا فولڈر غٹولی کمولی شے دلتا کچر دسے دے فولڈر آپشنز طرح شما دیسے نا ویو تا او دلتا اگرے دا ٹک مارک دیسے نا آف کما او دا میں اوکے کدلتا نو یا ساتے دا غلان دی ویو چکم دے تا اس تا نخی ادی زے کنا تا تخی چا دا آئیٹم سومر دی او نی دا تا سائز خی او نا تا اس تا غلان دی سٹیٹس وی حالت خود دلتا او چکلن تا سو فولڈر آپشنز ترا شے دیسے نا ویو باندی کلک کے او دا ٹک مارک تا سو آن کدلتا دا مکے کر نو گرے اگا سٹیٹس بار تا سو لدر کی چا بھئی ٹوٹل 19 آئیٹمز دی او دا سورلس آئیٹم پا کتا سو انتخاب کردی یعنی فائل او فولڈر پا کتا سو انتخاب کردی او دیسے نو گرے دا سائز دا فولڈر کمولیم شے او دا سائز دا فولڈر چکم دے زیادہ لیم شے دے لارینا بیا دی فولڈر آپشنز ترا شے دیسے نا ویو تا او گرے واپس یہ موسر او کمانڈ دے یوز چک باکسز ٹو سیلیکٹ آئیٹمز تا گرے یوز چک باکسز گورے یو کس مات ویچ مات دا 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 فولڈر مات واچا و یوز بی کے نو زبا دا کی بورڈ نا کنٹرول کی بنی سما کنٹرول کی کنٹرول با دا کی بورڈ نو نیسے اور چھ کم تا سو دا دے کدا دے کدا دے اگر سمرا فولڈر چھ کم دی اگر آٹومیٹیکلی ما انتخاب کرے او کنا تا سو غواڑی چھ دیزے نا دیزے پورے نو دا یو انتخاب کر دا کی بورڈ نا شفٹ نیسا اور دا آخری فولڈر انتخاب کر نو دا ٹول ہے تا سو انتخاب کرے دا یو لائن کی او کنا تا سو کنٹرول اے اوخ بیا خطول تا سو انتخاب شید تا زو تم نا ما تا کنٹرول ننی سم بار بار ڈائریکٹ دیزے کہ ما تے چیک باکس را کا چاغا سے کلک کو مو ما سر آٹومیٹیکلی انتخابی گی زبر ہاشم دیزے نا فولڈر آپشنز تا را ہاشم دیزے نا ویو تا او دل تا بگرے دا یوز چیک باکس اس تا ٹک مارک آن کم او دا اوکے کم دل تا اس تا سو گرے کنا دا خوا کے دا چیک باکس ما تا را کڑے دے گرے سومرا سان طریقے سرا دا چیک باکس تا لارینا دا یو یو فولڈر یو پیو چکم دے انتخاب ولے شم دا سی او بیا پتی یو باندے رائٹ کلک کا او چاتی یو اس بی کے ورچے بس ور ویچو او کنا سے دی فولڈر اپشنز ترا شما دیز ان ویو ترا شما او دا ٹک مارک میں دیز ان اف کو میاں ساتے بیا مال دا چیک باکس اس بنا راکی دی وی کو دوم رلے نے شیرات لے نو گرے تاس تے مخا مخم در کڑے دے ائٹم چیک باکس اس ٹک مارک آن کا نو کو دا شو کو دا شو گرے کپ سنٹرم کلک کو اگر سلیکشن اگے انتخاب ول اٹومیٹیکلی مسرا ختم بشی دا دا گے یو پراپر میتھ اوکے لیٹس سی کزرا شم دیز ان فولڈر اپشنز تا واپس دی ویو ترا زم دلتا او دا گے نہ پس یوز شیئرنگ وزٹ ریکمینڈڈ سبا دا نہ سو تپوس کی چدا شیئرنگ ست وی لکی گی یا ساتے کلم چ یو دو کمپیوٹر یو بل سر کنیکٹ کے او اگا ڈیٹا یو بل لور کی نو اگے تم گس وی لشو شیئرنگ وت وی لکی مثال تا سر در کما رست بیا ستا اس تو دو کمپیوٹر شیئرنگ ہوما لکدا سے فار ایگزامپل مون سر دو کمپیوٹر دی دا می یو بل سر کنیکٹ یا دا وائرلیس پا مدد سرا او یا دا کیبل پا واسطہ باندے اس پا دی یو ڈیٹا چھ کم دے دے بدا ڈیٹا دل سنگ ور گئی دے میتھڈ تا شیئرنگ وی شریکا ولو تا مطلب سر ڈیٹا دے دا کمپیوٹر دتا ور گئی نو دا غیر دا پار بتاو سکوے ڈیر دا سے کسانی چھ اگر شیئرنگ صحیح طریقے سر نشکولی نو دا غیر دا وجنا اگر زیو یو کمانڈ پسی گرزی اگر ایوی کدا ٹک مارک آنی گنا نو کتا سو پا دی فولڈر باندے رائٹ کلک کے نو دے دے کے ماس رہے کمانڈ دی شیئر ویدھ اگر ای سٹاپ شیئرنگ سپیسیفائیڈ پیپل دیر زبردست طریقے سر مونگا شیئرنگ کولی شو لکدا شیئر کوم دتا ریڈ اینڈ رائٹ اور کبل تبل تبلا بلا شیئرنگ دیر آسان طریقے دا مکسرا بیا روس انشاء اللہ پریکٹیکل تا اس تو کم چیز دو کمپیوٹر یو بل سر دا وائرلیس مدد سر وائی فائی سر سنگ کنیکٹ کی گی بدون دا انٹرنیٹ نا بدون کیبل نا طریقہ تا بیا خیمہ چاگا سنگر کنیکٹ کی گی او اگا یو بل تا ڈیٹا سنگ لی گی تو کتا سو فولڈر آپشنز تراشے دیز ان ویو باندے کلک کما او دل تاو گورے دا ٹک مارکز آف کم او دامی اوکے کر نگورا تا سو رباغا ٹول کمانڈز اس مختلف کی دیتا او گورے کتا سو رائٹ کلک کے دل تا دی شیئر ویت تراشے نگورا اگا کمانڈز ایتا لدر کڑیو کنا اگا اٹومیٹیکلی تا سر ختم ہے کہ ایڈوانس شیئرنگ ترالے اگر دا ایڈوانس شیئرنگ نا شیئرنگ نا پس چکم دے گورے ایڈوانس شیئرنگ تب واپس راشی بیا بو شیئر دس فولڈر دا سونا مشکل کار دے مطلب دا دی چپ ہر یو فولڈر باندے ادرے گے شیئر وی ترازی ایڈوانس شیئرنگ تا
ब्या बता सो शेयरिंग तराजे ब्या बा एडवांस शेयरिंग था उस्ताद अकाउंट में डेढ़ ज्याती की दलता दई द पार कोशिश कवा विचकलम तासु यो दो कंप्यूटर तरमें से डेटा चियोबल तवर कवे कना तो तासु बदी व्यू तवराशे और दा टिक मार्क पर ऑन के दे देना और पदे कॉस की वति लिखली दी रिकमेंडेड बाई चिकलम तासु भी डेटा द दो कंप्यूटर तरमें से शेयर कवे शरी कवे चे दा टिक मार्क हमेशा द पार तासर ऑन भी दा टिक मार्क तासर ऑन भी या साथ ए ब्या बागता ता प्रॉब्लम हमेशा द पार दर कई कता से राइट क्लिक के शेयर वे तराश नो गुरे सोना जबरदस्त तरीके सरा द शेयर अ कमांड से ताउस ता मुख्तलिफ पर नो कलम जदाना सुख तपोस की चबई दा शेयरिंग बस का नो द बस कोल न मख के ताउस दे फोल्डर ऑप्शन तराशे औ दा टिक मार्क ताउस ऑन के और ब्या दागे न पस शेयर तराश और स्टॉप शेयरिंग का चासर स्टॉप बस स्टॉप शेयरिंग अगर शेयरिंग मास्टर ऑटोमेटिकली सिशी खतर सी नो गुरे दा कमांड बे ताउस कम से पैदा करे आए द बार बता सुल्लरी लरी गर्जे बेन शला से द शेयरिंग तरीके ता उस तखेमा कि द शेयर समेटर दे दे लारे ने मुंगा यो पे यो कारोबली शुरू था बिया फोल्डर ऑप्शंस तरा शेरीज है नवी था और पदे क्यों कर ता सरा पर शेयरिंग के ता सरा मुख्तलिफ किस्म कमांड्स दी व्हेन टाइपिंग इनटू अ लिस्ट व्यू व्हाट टू डू एंड व्हाट नॉट टू डू जो दल दे के ता सरदा क्लियर कमा ओगरे दलता जदी से ना दलता दा शेयरिंग कारोमा और पद शेयरिंग क्यों गोरा योदा बरने टिक मारते योदा लंदिने टिक मारते या साथे ऑटोमेटिकली टाइप इन टू द सर्च बॉक्स एंड सेलेक्ट द टाइप आइटम इन द व्यू द लंदिनी चकम दे द विंडोज एक्सपी या द विंडोज 7 सर्च दे द विंडोज एक्सपी या द विंडोज 7 सर्च दा खबर जेन किया दो साथे और दा बर चकम दे दा द विंडोज 8 या साथे और या द विंडोज 10 चकम दे दा दा गेरे मास्टर विंडोज 8 या विंडोज 10 दा जहन क्लियर के तासु दे बारे के कोरे कलम च तासु सर्चिंग चरत कवे कना न तो वाले च द विंडोज 6 पी पशान सर चुके ले कसो टाइम च द जी नमा स रकम कम दिनु जी च कले जी द कीबोर्ड न वकम यो दादे आ बल च कम दे कोरे कज चर वी सिर्फ यो दादे बल निश्त मा सर जो दर कम च द एस न सुख एस न सु दी एस न बस दा दो फाइल दी यो दादे ओ बल दादे मा सर ओरे सेलेक्ट रीडिंग और एस नदाम शुरू की एस नदाम शुरू की भाई माता दा सर्च नहीं पकार या से दलते की चरता राजमा तो तेम जो द एं ई न सुन दी तो दा दरे फोल्डर ही दी जो कीबोर्ड न ई वखमा और माते यो पयो सर्च कही रहा था उसको ता सुवाये च ना विंडोज 10 या विंडोज 8 सर्च चुके ता सु चटके तेज ये सर ता सु ल सर्च चुके ने सिंग वे कवे रावश्य दी फोल्डर ऑप्शंस था और रावश्य दी जेन व्यू था द सर्च नमक की अवल ऑटोमेटिकली टाइप इनटू द व्यू द टिक मार्क ऑन केदा ब्यावदा रावश्य दी जेन सर्च था द टिक मार्क बता सर आनी दा बताओ सके कोलंबी से चिकल तासु विंडोज 10 किया विंडोज 8 के सर्च कवे कना तो दा लाइन खताई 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 और सर्च में देर ज्यादा टाइम के ताते कई देर ज्यादा टाइम के कई तो बताओ वाड़े चटके थे जे सर पे सर्च के पलटने चटके थे जे सर ओके तो दागे दा पार बताओ सो के रिस्टोर डिफॉल्ट पाने पर क्लिक के व्हेनेवर यू क्लिक ऑन रिस्टोर रिस्टोर वापस कोई तो तेरी शी डिफॉल्ट रिस्टोर डिफॉल्ट पाने क्लिक का नो चे कम यो तेज वाली द पार इस्तेमाल ही नो बस आगे तो टेक मार्क खुद ब खुद आन शी मुता include system agore directories that tick mark an shi kasta suda an wi nada ya pakhla off ke ya restore default tarasha no sirf tick mark an shi automatically dena nade lari namunga da search in chadake te je sir cool issue bal yo option de chakalata su right click ke dal tarasha control panel ta obade ki nusre yo command de indexes indexing options che pakama drive ke ta searching kawe kana nage ta अवल इंडेक्सिंग के सबादन सुख तपोस कई व्हाट इज इंडेक्सेस इंडेक्सेस वही सता व्हाट इज इंडेक्सेस या साथे इंडेक्सेस मतलब दा दे गिविंग नंबर्स टू एनी फाइल और फोल्डर इज कॉल्ड इंडेक्सेस आई तम गसी विद इशू दैट इज कॉल्ड इंडेक्सेस होती मिसाल ता सुलदर कमा लेकिन ता सरो गोरे दा फोल्डर या दा फाइल ता सरे देखना दा तो कता सर डेर जात फोल्डर फाइल्स भी वगैरह वगैरह रख से डेर जात फोल्डर फाइल्स पर की मौजूदी नज कवर शम चुदा के लज इंडेक्सेस व तवर कम दे से नदा से इंडेक्सेस से मतलब दे लकदा से सता सुरियो मिसाल दे लदर कम ता सु फेश पे दे बांधे गोरे पदे विंडोज पदे हर यो विंडो के द फाइल नी देते 1 देते 2 देते 3 देते 4 देते 5 देते 6 देते 7 देते वही इंडेक्सेस पर एक क्लास के स्टास खपल खपल स्टास रू नंबर अर से लिखली दी कना अटेंडेंस शीट क्या जरे के नमु तड़े पासा ना सर पता लगे छ भाई दे क्लास के सो कसान दी जते हम दोमरा
اس خدای نیلی کلی زو بار بار کسان شمارم چنه پدی کلاس کی دومره کسان دی ماسا نو دی دا پارا دا چٹکے تیزے سرا سرچ کولو دا پارا کوشش پتا سو کوئے چی دا فولڈر آپشن یو سو آپشنی دی چا بتا سو خامخا آن کوئے لتا او اغیتا مونگا سویلی شو اغیتا انڈیکسز و دویلی کی گی انڈیکسز نیخ کینے شاواز خوب درزی ٹھیک ہے نا انڈیکسز سشی دی زبا رائٹ کلک کم دیزے نا رابشم کنٹرول پینل تا او دا کنٹرول پینل نا پس چکم دے رابشم دیزے کی انڈیکسنگ آپشنز تا او پینڈیکسنگ آپشنز کی ورا شیطا سو موڈیفائی تا ونڈوز ایٹ کی چک ویڈ ایٹ کی یا ٹین کی چک کلم سرچنگ کوئے او اگر چٹکے تیزے سرو نشی کوشش کوئے چدا کمانڈ ستا سو کامخاو کارا ہوئے کم ڈرائیف کے سرچنگ کے یو دیم پڑی ڈرائیف کے سرچنگ کو ما ناغی تا بٹک مارک آن کے چدا انڈیکس اس تور واچے گورا ما سرے سمر فائل انڈیکس کری دی 1293 دا بس رو رو زیادی گی با دا بس رو او دیل با دین نمبر یو پا یو ورکی آئین دیکھ چکل تاسو پا ڈی ڈرائیف کے سرچنگ یو فائل پسی کوئے نا اب اڈی چوٹا کے تیزے سر تاسو پا سرچنگ دی اگر رو رو ماسر دا زیادی گی زبرا شمس پا سرچنگو کما گورے سرچنگ با سونا تیز تاسو تا کئی زرا زم دیتا پا ڈی ڈرائیف کی زر سرچنگ کما زر تیم چی دا اینا کم فولڈری دا اینا نو گر آلتے اٹومیٹیکلی ما تولی کو نو کو ای اخری تی یا سر تی تقس یو پیو تاسو دیزے نا سرچ کولے شے اگر او آئیٹمز یا تاسو لدر کو 7 آئیٹمز او لا سرچ کی تاسو تا اگر 56 آئیٹمز یہ پا دیر ٹولے کی تاسر ای ای موجود دا تا کم یو فائل گوڑے دیزے نا ال تا خیتال صرف یو فائل پیدا کرو کنا اونلی ون فائل ال تے پا کلے چما ونڈوز 7 والا سرچ کرو کنا تو صرف یو فائل ہے تاسو لدر کرو نیکشا لگا نیکشا مڑا ہے کاتونا ٹھیک ہے نو ال دے صرف یو فائل تا سولا سرچ کو یا ای نہ بد دو فائل نے ہتے تا سولے در کول اس تو اوگرے دے ای نے تا سولا 94 آئٹمز در کول اوڑے چٹکے تیزے سرے تا سو دیر کا سانداسی میچ سرچنگ تناس دی دا زیڑا پڑی دا سی خطائی خطی پک سرچنگ باندے سات بتیر چکا فائل سرچ نکی اچ کلم تا سو یاد ساتے چرتا سرچنگ کول غواڑے پلٹن کول غواڑے دا گے پرلوم بے کار داو کے چلمے برا شدی زنا ویو تا بیا برا شدی زنا فولڈر آپشنز تا راب شلوم بے دی سرچ تا ریسٹور ڈیفالٹ باندے با کلک کے راب شی ویو تا دے سینا او دلتا بس ہو کے آٹومیٹیکلی ٹائپ انٹو دا سرچ باکس تا بدا آپشن آن کے دا با اوکے کے دے سینا دا با کلوز کے دلتا دیم نمبر کار بس ہو کے راب شی رائٹ پا کلک کے کنٹرول پینل تا برا شی دلتا او کنٹرول پینل کے دلتا تا سو فائل انڈیکسنگ آپشنز تا برا شی اور پدی انڈیکسنگ آپشنس کے موڈیفائی تا برا شے اور چکم ڈرائیو کے سرچنگ کول غواڑے دا با اوکے کے دیزے نا آگا با دے کہ آگا فائل یو پا یو زان سر اگس پا ڈرائیو راشی دلتا چی دا ڈرائیو امتا ایٹ کلا اور دا فائل با یو یو دیل نمبر ایور کی نو آئین دے کے چکل تا سرچنگ کوئے دا ستون زیو دا مشکلات پتا سولا نبادر کی دا اس زمونگا دا فولڈر آپشنس بارے کے ٹولے خبرے دا اس تا ماتش ریکلے کپا دے کس تا اس سوالی مانا کولے شے